اسلام عليڪم ناظرين گمبٽ کان رپورٽ شامل ڪنداسين امير علي شيخ جي سنڌو درياء مان ڇهه تڪراري ڪينال ڪڍڻ خلاف گمبٽ ۾ 3 اپريل تي گمبٽ جو باشعور عوام ۽ ڪامريڊ نثار احمد ابڙو جي اڳواڻي ۾ تاريخي ريلي ڪڍي ويندي. ان تاريخي ريلي ۾ شهيد ذوالفقار ڀٽو جو اصلي سياسي وارث جونيئر ذوالفقار ڀٽو 3 اپريل تي گمبٽ ۾ نڪرندڙ ريلي ۾ شرڪت ڪرڻ جو اعلان ڪري ڇڏيو آهي. ان وڌيڪ چيو ته سنڌو درياء سنڌي قوم جو جياپو آهي ۽ 7 ڪروڙ سنڌي قوم پنهنجي حق تي ڪنهن کي ڌاڙو هڻڻ نه ڏيندي ۽ سنڌو درياء ۾ پاڻي جي شديد کوٽ ٿي وئي آهي اگر ڪئنال ڪڍيا ويا ته سنڌ جون زمينون بنجر بڻجي وينديون ۽ سنڌ ۾ رهندڙ هر سنڌي سنڌو درياء مان نڪرندڙ ڪئنالن خلاف ديوار بڻجي بيهي رهندا پر 6 ڪئنال ڪڍڻ نه ڏيندا ۽ گمبٽ شهر ۾ 3 اپريل تي گمبٽ شهر جي ابل واهه کان درگاهه سيد ريجهه علي شاهه تائين پيادل ريلي تاريخي ريلي ڪڍي ويندي. يا علي مدد الحمدلله اعزاز ڪي بات هي ڪي آج مين شهيد سوري شاهد رسول چيما ڪي ساٿ هون اور نثار ابڙو ڪي ساٿ هون اور 3 اپريل ڪو 2 بجي ايڪ احتجاج هي ساري سنڌ ڪي اور پاڪستان ڪي پارٽيز شامل هون گي پي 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 ڪي علاوه هم يه هم اپني دريا ڪو تقسيم نهين ڪرني دين گي همارا دريا ايڪ رهنا چاهيي سنڌو دريا هماري جان هي هماري مان هي هماري سب ڪڇ هي اور يه ڪنال هم بنني نهين دين گي انشاء الله انشاء الله مين آپ سب ڪو 3 اپريل ڪو ديکهون گا انشاء الله.